الله هن زينت بخشي هي افلاڪ کو روشن تارون سي. سبحان الله ته چئو. الله هن زينت بخشي هي افلاڪ کو روشن تارون سي. اسلام ني عزت پائي هي محبوب خدا ڪي يارون سي. قول حق ڪفا سن ڪر پوڇي بدران يارون سي. تاريخ صحابه ثابت هي قرآن حديث پارون سي. مقتل سي اپني آئي هي ابدال پرانا لگتا هي. صديون سي ڪٽنا عادت هي هر وار پرانا لگتا هي. محترم عزيز برادران اسلام، الله رب العالمين جي فضل و ڪرم سان توهان ۽ اسان رب ڪريم جي هن ڀلاري گهر ۾ اچي ڪري قرآن پاڪ ٻڌو آهي ۽ عمل ڪرڻ جي نيت سان گڏ ٿيا آهيون. شل الله سائين توهان اسان جي هن حاضري کي پنهنجي بارگاهه الاهي ۾ مقبول ۽ مقبول فرمائي. اسان جي خطابت جو بي تاج بادشاهه توقير حسين خطيب سنڌ و بلوچستان حضرت مولانا سيد عبدالڪريم چوهاڻ صاحب جي دعوت تي توهان جي خدمت ۾ حاضري ٿي آهي. شل رب ڪريم منهنجي حاضري کي منظور ۽ مقبول فرمائي. مون توهان جي سامهون هڪڙي آيت ڪريمه تلاوت ڪئي آهي ۽ هي مهينو محرم الحرام جو مهينو آهي. ڪهڙو مهينو آهي؟ محرم جي لفظي يعني لغوي معنيٰ آهي عزت ڪيل مهينو. رسول الله صلي الله عليه وسلم جن دنيا ۾ کان اچڻ کان پهريان مشرڪ مڪي جا چئن مهينن جي ڏاڍي عزت ڪندا هئا. انهن مان هڪ رجب جو مهينو، ٻيو ذي القعد جو مهينو ۽ ٽيون محرم الحرام جو مهينو ۽ ذوالحج جو مهينو. يعني اسلام اچڻ کان پهريان به انهن چئن مهينن ۾ جيڪي مڪي جا مشرڪ هوندا ها اهي عزت ڪندا ها. اسلام اچڻ کان بعد رسول الله صلي الله عليه وسلم انهن جي عزت برقرار رکي. محرم الحرام جي مهيني ۾ صرف حضرت حسين رضي الله تعالٰي عنه جي شهادت ناهي، ان محرم الحرام جي مهيني ۾ تقريباً عالمن لکيو آهي ته رسول الله صلي الله عليه وسلم جا تقريباً 27000 صحابي شهيد ٿيا. عالمن هي شيء به لکي آهي، هر مهيني ۾ ڪو نه ڪو ذليل القدر صحابي الله جي راهه ۾ پنهنجي جان کي قربان ڪيو ٿي، الله جي راهه ۾ پنهنجي ٻچن کي يتيم ڪرائين. فرمائين جيڪڏهن هر مهيني ۾ هڪڙو هڪڙو ڏينهن هڪ هڪ صحابي جي لاء ملهايو وڃي شايد سال پورو نه ٿئي. رسول الله صلي الله عليه وسلم جي زندگي طيبه تي نظر ڪر. نبي مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم پنهنجي صحابه ڪرام جي اهڙي ته تربيت ڪئي هئي، ڪنهن به ليڊر پنهنجي صحابه جي ۽ پنهنجي ساٿين جي اهڙي تربيت نه ڪئي. الله اڪبر ڪبيرا، محرم الحرام جي مهيني ۾ صرف حضرت حسين رضي الله تعالٰي عنه جي شهادت ناهي، اسلام جي اندر ڪيترائي مسلمان آيا جنهن شهيد ٿي ويا نه رب محمد جو قسم آ. الله اڪبر ڪبيرا، يار توهان نظر ڪجو رسول الله صلي الله عليه وسلم جي زندگي طيبه جي اندر نبي مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم جنهن ٽيم تي دنيا ۾ تشريف فرما ٿيا ها. الله اڪبر سائين جي زندگي ۾ ئي 256 صحابي شهيد ٿيا. اوهان گهڻا؟ 256 صحابي. جنگ بدر جي موقعي تي رسول الله صلي الله عليه وسلم جا 14 صحابي شهيد ٿيا هيا. احد جي ميدان تي مٺي مصطفيٰ ڪريم جا 70 قرآن وارا شهيد ٿيا. گهڻا؟ 70. اڳتي هلو، حنين جي ميدان ۾ مٺي مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم جا جيڪي صحابي شهيد ٿيا، مٺي مصطفيٰ ڪريم جي مٿان ايمان آڻڻ وارو، رسول الله صلي الله عليه وسلم جي مٿان ڪلمي پڙهڻ وارو، الله اڪبر ڪبيرا. مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي صحابه ڪرام جي زندگين تي نظر ڪيو. حمايت جي جنگ ۾ مٺو مصطفيٰ جا 19 صحابي شهيد ٿيا. ڪنهن ۾ حسين شهيد ٿيا، ڪنهن ۾ مڪو پاڪ فتح ٿيو. مڪي پاڪ فتح ٿيڻ ۾ مٺي مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جا ڇهه صحابي شهيد ٿيا. علماء لکيو ته رسول الله صلي الله عليه وسلم جي 23 سالا زندگي ۾ گهڻا صحابي شهيد ٿيا نه 256. صحابه ڪرام خلفاء راشدين جي زندگي تي نظر ڪندو الله اڪبر ابوبڪر صديق ٻه سال تقريبن حڪومت ڪئي حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه تقريبن ڏهه سال حڪومت ڪئي حضرت عثمان ابن عفان رضي الله تعالٰي عنه جيڪا حڪومت ڪئي اها تقريبن 12 ڏينهن گهٽ 12 سال حڪومت ڪئي حيدر ڪرار پنج سال حڪومت ڪئي امام حسن رضي الله تعالٰي عنه ڇهه مهينا حڪومت ڪئي. عالمن لکيو ته هنن جي حڪومت ۾ 27,000 قرآن وارا شهيد ٿيا. گهڻا؟ 27,000 صحابي انهن خلفاء راشدين جي دور ۾ شهيد ٿيا. شهادت وڏي ۾ وڏو مقام، شهادت وڏي ۾ وڏو مرتبو. آمنه جي لال مٿي مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو، حالانڪه رب العالمين محمد ڪريم جي باري ۾ هي فرمائي ڇڏيو آهي، او محمد ڪريم صلي الله عليه وسلم، مان رب ڪريم تنهنجي حفاظت جو ذمو کڻي ڇڏيو آهي. او منهنجا محبوب مٺا مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم، مٺي مصطفيٰ ڪريم شاهه پيا فرمائن، ڪاش مان محمد ڪريم جي هي دلي خواهش آهي، مان الله جي نالي تي شهيد ٿي وڃان، وري زنده ٿيان، وري شهيد ٿيان، وري زنده ٿيندو وڃان. سائين جن جي اها خواهش هئي ته رب جي نالي تي قربان ٿيندو وڃان، وري زنده ٿيان، وري شهيد ٿيان، وري زنده ٿيان، وري شهيد ٿيان. ٻڌو! حضرت حسين رضي الله تعالٰي عنه جي واقعي ۾ نظر ڪيو، جنهن ٽائيم تي حضرت امير معاويه رضي الله تعالٰي عنه يزيد جي باري ۾ چئي ڇڏيو هو، حضرت مغيره بن شعبه رضي الله تعالٰي عنه حضرت امير معاويه کي مشورو ڏنو هو، سائين توهان يزيد کي نامزد ڪيو خلافت جي لاء، الله اڪبر ڪبيرا، ان ٽائيم تي حضرت امير معاويه کي ته خبر ڪو نه هئي، مون کان بعد يزيد جا ڪهڙا حال ٿيندا، سو ڪال عيال به هيو، آئون به هيو حڪومت جي لاء، جنهن ٽائيم تي امير معاويه رضي الله تعالٰي عنه دنيا ۾ شان ڇڏيو آ، يزيد حڪومت ۾ آيو آ ته چئن ماڻهن يزيد جي بيعت نه ڪئي. گهڻا؟ چار ماڻهو اهڙا هيا جنن جي بيعت يزيد جي نه ڪئي. هڪڙو حضرت ابوبڪر صديق جو پٽ عبدالرحمان، ٻئي نمبر ۾ حضرت عمر فاروق جو پٽ عبدالله، ٽئين نمبر ۾ حضرت عبدالله ابن زبير، چوٿين نمبر ۾ حضرت حسين رضي الله تعالٰي عنه. انهن چئن ماڻهن چيو ته اسان يزيد جي بيعت نه ڪنداسين. يزيد مديني جي گورنر ڏي لکي موڪليو، مديني جو گورنر هيو سعيد، چي اهي چار ماڻهو آهن، اهي بيعت نه ٿا ڪن، انهن کان زوري بيعت ورتي وڃي. رات واري ٽائيم تي حضرت حسين رضي الله تعالٰي عنه کي خبر پئي آهي، مڪي مديني پاڪ جو گورنر جيڪو آهي مون کان زوري بيعت ڪرڻ جي لاء ايندو، الله اڪبر مڪي پاڪ ڏي هليو ويو آهي، رات رات حضرت عبدالله ابن زبير به اوڏي هليو ويو آهي، ان کان پوء ٿوري عرصي کان پوء حضرت عبدالله بن عمر جي وفات ٿي وئي، ان کان پوء حضرت عبدالرحمان جي وفات ٿي وئي، اهي ٻه دنيا جو جهان ڇڏي هليا ويا. الله اڪبر ڪبيرا باقي ٻه بچيا هيا، هڪڙو حضرت حسين رضي الله تعالٰي عنه، ٻئي نمبر ۾ حضرت عبدالله بن زبير رضي الله تعالٰي عنه. حضرت عبدالله ابن زبير جنهن ٽائيم تي مڪي پاڪ ۾ آيو، مڪي پاڪ جي اندر حضرت عبدالله ابن زبير پنهنجي خلافت جو اعلان ڪري ڇڏيو. عالمن لکيو آهي ته حضرت عبدالله ابن زبير تقريباً اٺ مهينا مڪي پاڪ تي حڪومت ڪئي. گهڻا مهينا هئا سائين؟ اٺ مهينا. يزيد حضرت عبدالله ابن زبير تي متوجه ٿيو، چي پهريان جنهن حڪومت جو اعلان ڪيو جي حڪومت کي ختم ڪيو وڃي. الله اڪبر ڪبيرا، مڪي پاڪ ڏي ڪعبة الله جي اندر يزيد جون فوجون اچي ويون حضرت عبدالله ابن زبير جي حڪومت کي ختم ڪرڻ جي لاء. الله اڪبر ڪبيرا، ان ٽائيم تي عبدالله ابن زبير کي گرفتار ڪرڻ جي لاء فوجون اچي ويون. عبدالله بن زبير کي چوڻ لڳو، يا ته يزيد مون سان مذاڪرات ڪري. يا ته يزيد مون سان مذاڪرات ڪري، ٿي سگهي ٿو ته مان ان جي حي تي بيعت ڪيان، پر جيڪڏهن نٿو ڪري، شهيد ٿي ويندم، ڇو ته منهنجي جسم تي ابوبڪر صديق جو خون آ، ڇو ته منهنجي جسم تي اماء اسماء جو خون آ، جيڪا ابوبڪر صديق جي نياڻي هئي. پوء عالمن لکيو آ ته يزيد تقريباً 3000 فوج موڪلي حضرت عبدالله ابن زبير ڏي. سڀ کان پهريان جيڪو منجنيق جو استعمال ڪيو، بم گولن جو استعمال ڪيو، يزيد ڪيو هو ڪعبة الله جي مٿان. عالمن لکيو ته ٽي ڏينهن مسلسل، ٽي ڏينهن مسلسل الله اڪبر ڪعبة الله جي اندر يزيد جي فوج جي بمباري هلندي رهي. ٽن ڏينهن جي اندر جيڪي ابڙيون پنهنجي ٻچن کي کير پيارينديون هيون، يزيد جي فوج ايندي هئي ته انهن ٻچن کي کسي ڪري ديوار سان هڻندي هئي. ايڏو ظلم ٿيو. تاريخ ۾ اهو واقعو لکيل آهي، واقعه حره جي نالي سان. واقعه حره. ايتري تائين جو مسلمانن جو خون ٽن ڏينهن تي مديني پاڪ ۾ هلي ٿو ۽ ڪعبة الله جي اندر ڪڏهن طواف بند نه ٿيو. انهي دور ۾ عبدالله ابن زبير جي دور ۾ ڪعبة الله جو ٽي ڏينهن طواف به بند رهيو. حضرت عبدالله ابن زبير کي آخر ان جون 6000 فوجان، هيڏي حضرت عبدالله ابن زبير اڪيلو، الله اڪبر، حضرت عبدالله ابن زبير وٽ اهي مالي وسائل به ڪو نه ها، عبدالله ابن زبير وٽ تربيت يافته فوج به نه هئي، الله اڪبر، ان ٽيم تي عبدالله ابن زبير کي تقريبن ڇهن مهينن کان پوء يزيد گرفتار ڪري شهيد ڪرايو. پوء ان ٽائيم تي عبدالله چئي پيو ته مان ته دنيا جو جهان ڇڏي ڏنو پر منهنجي ام اعظم جيڪا حضرت ابوبڪر صديق جي نياڻي پوڙهي ٿي چڪي هئي، ان جا اهي گهرو به هيٺ لڙڪي رهيا ها. پوء هڪ ڏينهن عبدالله ابن زبير پنهنجي امان ڏي ويو، منهنجي جيجل امان! يزيد ته هاڻي ڪعبة الله تي قبضو ڪيو آهي. جيجل اما، هاڻي ته يزيد مون کي ماري ڇڏيندو. تون جو ڇا رايا؟ آهي، اها به ابوبڪر صديق جي نياڻي هئي. ان پنهنجي پٽ کي سمجهايو، عبدالله! خبردار! متان تو ڇڏيو آهي. پٽ، جڏهن ٻڪري کي سير نه ڏبي آهي، تڏهن ٻڪري کي درد ٿيندو آهي. جڏهن ٻڪري کي سير ڏبي آهي، ان کان پوء ڀلي ان جي کل لاٿي وڃي، پر ٻڪري کي پرواهه. او جيتري تائين، جيتري تائين تنهنجي جسم ۾ ساهه هوندو، اوتري تائين ته توکي تڪليف ملي سگهي ٿي، پر عبدالله! مان آسمان جو کير پيتل ٿي، تنهنجي رڳن ۾ ابوبڪر صديق جو خون آهي، ڪڏهن به پوئتي نه هٽجان، شهيد ٿي وڃجان، پر پوئتي. آخر ان کي به شهيد ڪيو ويو. باقي چئن ماڻهن مان هڪڙو ماڻهو بچيو جيڪو حضرت حسين هو. ٽي، ٻه پنهنجي موت ويا. هڪڙو حضرت عبدالله ابن زبير جي حڪومت به ڇهن مهينن ۾ ختم ڪئي، اهو شهيد به، باقي حضرت حسين بچيو. ان کان پوء حضرت حسين رضي الله تعالٰي عنه فرمايو، مري ويندم پر ڪڏهن به يزيد جي بيعت نه ڪندم. ڇو ته جوان هو، جوان جو پٽ هو. الله اڪبر، جنهن جي ابي جو نالو اسد الله غالب هو، جنهن کي مٺي مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم ميدان خيبر جي اندر فرمايو هو، سڀاڻي مان اهڙي ماڻهو جي هٿ ۾ جهنڊو ڏيندم، جنهن جو رب ڪريم خيبر جو قلعو فتح ڪرائيندو. الله اڪبر، هر صحابي جي تمنا اها هئي، سڀاڻي خيبر جو قلعو مون کان فتح ڪرايو وڃي. مٺي مصطفيٰ ڪريم کي چيو، ٻئي ڏينهن تي مٺي مصطفيٰ فرمايو، اي ولي علي المرتضيٰ ڪاٿي آ؟ حيدر ڪرار فرمايو، يا رسول الله! منهنجي اکين ۾ درد آهي، مان اهو جهنڊو ڪونه ٿو کڻي سگهان. مٺي مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم فرمايو، علي دعا مان محمد ڪريم جي ٿي ۽ مدد رب ڪريم جي ٿي، انشاء الله خيبر جو قلعو فتح ڪندين. ڇو ته يهودين جا 12 قلعا هيا، جيڪي اهي فتح نه پيا ٿين. حضور پاڪ صلّي الله عليه وسلّم حيدر ڪرار جي اکين مبارڪن مان اکين مبارڪن ۾ پنهنجي دعا مبارڪ ڪڍي ڪري ذرو هيڏانهن وڌو ذرو هيڏانهن وڌو دعا ۾ الله منهنجي حيدر ڪرار کي فاتح خيبر ڪري موٽائجانء. الله اڪبر مٺو مصطفيٰ ڪريم گهر ۾ خبر نه ٿي پوي ته حيدر ڪرار رضي الله تعالٰي عنه کي فتح ٿي يا نه ٿي. الله اڪبر ان ٽيم تي حيدر ڪرار رضي الله تعالٰي عنه جي زبان مبارڪ تي هي نعرو نعري تڪبير الله اڪبر. ڇا آيو؟ نعري تڪبير الله اڪبر. الله سائين قرآن پاڪ ۾ فرمايو، وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يڪن له شريڪ في الملڪ ولم يڪن له ولي من الذل وڪبره تڪبيرا. الله فرمايو، جڏهن ڪو به ماڻهو نعري تڪبير جو آواز هڻي ڪري ميدان ۾ لهندو آهي، مان رب ڪريم ان کي فتح ڏيندو آهيان. سال اڳ پهريان افغانستان ۾ طالبان فتح حاصل ڪئي هئي، افغانستان جي سرزمين ۾. الله اڪبر. ان ٽائيم تي الجزائره هڪ ٽي وي جو نالو آهي، جيڪو عرب ٽي وي آهي. الجزيره وارن هڪڙي آمريڪي جنرل کان انٽرويو وٺن پيا. چيار تان شڪست طالبان کان ڇو کاڌي؟ ان هڪڙي ڳالهه ڪئي ته انهن وٽ هڪڙو اهڙو بم آهي جيڪو اسان وٽ ناهي. چي ڪهڙو بم آ؟ جنهن جڏهن طالبان علائقو فتح ڪن پيا ته نعري تڪبير الله اڪبر چون پيا. او جڏهن طالبان نعري تڪبير الله اڪبر چون پيا، ان ٽيم تي اسان کان سوا ڇڏايو پيو وڃي. ان جي ڪري ئي طالبان فتح حاصل ڪئي، آمريڪا شڪست کاڌي. ته نعري تڪبير ۾ ايڏو وزن آهي. مٺو مصطفيٰ فرمايو ته علي المرتضيٰ جي زبان مان نعري تڪبير جو آواز آيو آهي، مون کي پڪ لڳي وئي آهي حيدر قرار خيبر جو قلعو فتح ڪري ڇڏيو. لگاتي ٿي جب نعري تو خيبر توڙ ديتي ٿي، لگاتي ٿي جب نعري تو خيبر توڙ ديتي ٿي، حڪم ڪرتي دريا ڪو تو راستہ ڇوڙ ديتي ٿي. هوري مولانا سلطان احمد جتوئي رحمة الله عليه فرمايو، حيدر بهادر هڪل ڪئي، حيدر بهادر هڪل ڪئي، ڪوٽ خيبر جي اڳيان چوڌاري چمڪار ٿي ويا، هئي پاڻيء جي ذوالفقار. حضرت حسين فرمايو ته مان ان ابي جو پٽ آهيان، يزيد جي بيعت ناهي ڪرڻي. حضرت حسين رضي الله تعالٰي عنه مڪي ۾ قيام آ، ڪوفين خط لکيا، هڪ خط نه، ٻه خط نه، ٽي خط نه، 12,000 خط لکيائون. خطن ۾ ڇا هيو؟ خطن ۾ هي ڳالهه هئي، حسين تنهنجي بابي حيدر قرار رضي الله تعالٰي عنه الله اڪبر گاديء واري هنڌ مديني پاڪ کان منتقل ڪري ڪوفي ۾ ڪئي، تنهنجي ڀاء حضرت حسن رضي الله تعالٰي عنه به ڪوفي ۾ رهيو. او حسين تون اسان وٽ اچ ته تنهنجي حق جي بيعت ڪنداسين. ۽ اها توهان کي خبر آهي حضرت حسين جي جيڪا گهر واري هئي اها به ايڏو ٿي هئي. حضرت حسن جي گهر واري، حضرت حسين جي گهر واري ٻئي ڀيڻ هيون. حضرت حسن جي گهر واري جو نالو بي بي قزبانو، حضرت حسين جي گهر واري جو نالو بي بي شهربانو. بي بي شهربانو ۽ بي بي قزبانو ٻئي ڀيڻون هيون پاڻ ۾ ۽ بي بي شهربانو جي پيٽ مان حضرت زين العابدين پيدا ٿيو. بي بي شهربانو جي پيٽ مان حضرت زين العابدين پيدا ٿيو ۽ اها قزبانو اها هئي جنهن حضرت حسن کي زهر به ڏني هئي، اها به ڪوفي ۾. بهرحال او حسين سائين تون اسان جو نياڻو به آهين، تون اسان جو نياڻو به آهين، تنهنجو بابو حيدر قرار به اوڏانهن آيو هو، هاڻي هٿ تنهنجي تي بيعت ڪنداسين، 12,000 خط آيا. حضرت حسين وڏن وڏن صحابه کي گهرائي مشورو ڪيو. عبدالله ابن عباس کي گهرائي. الله اڪبر ابو هريره کي گهرائين، وڏا وڏا جيڪي صحابي آ عمر بن عاص کي گهرائين، يار توهان جو ڪهڙو مشورو آ؟ ڪوفين تي هي خط لکيا آهن، توهان جو جيڪو مشورو آ؟ انهن سڀني چيو ته ڪوفي غدار نه وڃجو. ڇو؟ حيدر قرار کي شهيد ڪرڻ وارا به ڪوفي وارا ها ۽ جامع مسجد ۾ حضرت حسن جي هيٺان مصلي کي کسڻ وارا به ڪوفي ها. ڪوفي وفادار نه ٿي. حضرت حسين رضي الله تعالٰي عنه فرمايو، يار هڪڙو خط موڪلين ها، ٻه خط موڪلين ها، ٽي خط موڪلين ها، مان سمجهي وڃان ها ته هي غداري آ، انهن جا 12,000 خطوط پهتا آهن، هاڻي ڇو نه مان جي تحقيق ڪيان، پنهنجي ڀاء جي پٽ کي، الله اڪبر، پنهنجي سئوٽ مسلم بن عقيل کي موڪليائين. مسلم بن عقيل کي چيائين ته ڀلا يار خبر چار ته لهي آ، ڇا حقيقت حال آ؟ حسين رضي الله تعالٰي عنه هن حضرت مسلم بن عقيل کي چيو، يار تون وڃ ته سهي، ڪوفي جي خال احوال لهي آ، هيڏانهن پنهنجو قافلو به ڪڍڻ لڳو. ساٿي حضرت حسين رضي الله تعالٰي عنه سان گڏ هيا. ان ۾ وڏو پٽ علي اڪبر به حسين حسين سان گڏ هو. وڏي ناني بي بي زينب رضي الله تعالٰي عنها به گڏ هئي. بي بي سڪينه سائڻ به گڏ، حضرت عباس علمدار به گڏ، وڏا وڏا جيڪي هيا اهي اهي هيا. پوء رستي ۾ آيا، جڏهن ڪوفي جي سرزمين تي پهتا. مسلم بن عقيل جڏهن ڪوفي ۾ پهتو ته ڪوفي ۾ جامع مسجد ۾ تقريباً 3 لکن ماڻهن حضرت مسلم بن عقيل جي پويان نماز پڙهي. گهڻن؟ 3 لکن. ان کان بعد. يزيد کي خبر پئي ته حضرت حسين اچڻ وارو آ ڪوفي ۾، في الفور حضرت نعمان کي هٽائي اهو گورنر هيو ابن زياد يعني عبيدالله ابن زياد کي چئي ته تون ڪوفين کي سمجهاء جيڪڏهن نه مڙندا ته مان انهن جون سيسيون لاهيندم. تاريخ ۾ اهي لفظ لکيا پيا آهن. عبيدالله ابن زياد آيو، هڪڙي تقرير ڪئي، چئي جيڪڏهن توهان حضرت حسين رضي الله تعالٰي عنه جي هٿ تي بيعت ڪندؤ ته سڀني کي قتل ڪري ڇڏيندومانء. الله اڪبر، هڪڙي تقرير ڪوفين جا وضو ٽوڙي ڇڏيا. صبح واري نماز ۾ 3 لک ۽ حضرت مسلم بن عقيل جي پويان منجهند واري نماز ۾ صرف ٽي ماڻهو. 3 لکن مان ٽي بچا ۽ هيڏي وري حضرت مسلم بن عقيل خط به لکي ڇڏيو هو ته توهان اچو حالات سازگار آهن. حضرت حسين اچي چڪو هيو. ابن زياد کي شمر مشورو ڏنو، جيڪڏهن تون حضرت حسين کي شهيد ڪندين ته يزيد اسان کي وڏا عهدا ڏيندو. جڏهن سرحدن تي پهتو، حضرت حسين ان ڏي نياپو موڪليو، منهنجا ٽي مطالبا آهن، جيڪڏهن توهان تسليم ڪيو، الله اڪبر، ڪهڙا مطالبا؟ يا ته يزيد سان ڊائريڪٽ منهنجا مذاڪرات ڪرايو، نه ٿا ڪيو ته ٻئي نمبر ۾ توهان مون کي واپس مديني پاڪ موڪليو، اهو به نه ٿا ڪيو ته مون کي سرحدن تي موڪليو، جيڪڏهن اهو به نه ٿا ڪيو ته پوء آخري جيڪو وار هو تلوار جو هو، انهن چيو ته تلوار. الله اڪبر انهن جا قافلا به پهچي ويا هيڏي حضرت حسين رضي الله تعالٰي عنه مان تفصيل ۾ نٿو وڃان 10 محرم الحرام ۾ 72 ساٿين سميت حضرت حسين رضي الله تعالٰي عنه قرباني ڏئي اهو توهان اسان کي ميسيج ڏئي ويا ۽ اسان کي اها شيء ٻڌائي وڃا ته اسلام جي اندر مال ڪائي حيثيت نٿو رکي، اولاد ڪائي حيثيت نٿي رکي، اسلام مال اولاد کان اڃا مٿي آ، جڏهن ڪي چئو نه زياد ڪا وو ستم رها، نه يزيد ڪي وو جفا رهي، نام حسين رها، جس ڪو زنده رکتي هي ڪربلا وآخر دعوانا ان الحمدلله رب العالمين.